السلام عليكم ورحمة الله وبركاته. لا تنسوا ذكر الله والصلاة على النبي محمد صلى الله عليه وسلم. اخوان، اولا راح اصور عن طريق مايك التليفون لانه المايك الصراحة مش موجود عندي او بخلود اجيب ان شاء الله مايك جديد. ثاني شيء، اليوم مباراة للرواكد صراحة تصوير السونا زنخ فريق، لازم احنا ما نخسر، للامانة لازم احنا ما نخسر، يعني لازم نفوز بمباراتين اقلية عشان هيك نضمن الدوري رسميا، يعني لانه في كلاسيكو، يعني تعرف مباريات احتمال ما تنضمن. يعني كل الاحوال لازم برشلونة يفوز اليوم باذن الله، وفي رجعه رافينيا وفي لعيبة راجعين. انسى لامين يامال مش راح يرجع يعني لاخر الموسم فعليا، يعني راح نشوفه كاس عالم بس ان شاء الله اذا الله عايشنا هذيك اللحظة. بس يعني هسه مباراة اليوم لازم يفوزوا، شلون ما ادري. 1-0 عادي، انا مسامعكم 1-0 3 نقاط وخلاص. ودي 1-0 لا اكثر صراحة، لانه برشلونة وضعهم شوي، لانه وضع مزري اصلا، اصابات ما اصابات. يا اخوان ترى المباراة بلشة، ويلا على المباراة مباشرة. يا هي الفرصة الوحيدة ترى يا اخوان، لا ما هي الوحيدة، الفرصة هذه كادت تهدف صراحة. 5 ركنيات صرنا، 6 تسديدات على الفاضي، ليفا بس تاعت ليفا اللي تأنن بيها، بس هي اخضر واحدة وهي شوي خطيرة. والله برشلونة ميت ميت برشلونة لدرجة اني ما متخيل. من يقفز ويضع الكرة براسه بالمرمى، خطيرة ترجع براسية الدفاع. راك شوت ترى روني، والله اني حاسس هيك هامل. وإن رافينيا الشوط الثاني بس يفوت رافينيا حيتغير وضعه. زاد المراوغة عبد الصابر البسيط. لأنه عندنا احتراس في مدري ما يلعب. وضعنا مزري مزري، اللعب الممل هذا. راح نستنى تعادل كمان. ولا كرفع. شوت ولا شوت. ما يشوت يا أخي. بيدري لما رد علي الشوط على اللاعب. بس للأمانة الوضع مزري. 1-0 كويس، يعني إذا جبنا 1-0 إنجاز. قال بطيء، الريتم ميت ميت. التكتل الدفاعي للخصم. يا زلمة اوساسونا يلعبوا على مباراة العمر عندهم. السرعة واستحواذ عقيم من برشلونة، خطيرة من لا يمر. يتقدم الهجوم، يلعب واحدة اثنين، يلعب على اليسار، يحط الكرة للقائم، مش ممكن. القائم يمنع اوساسونا من 1-0. اوساسونا سلامات يا خالي، سلامات يا برشلونة. القائم يسعد قلبك. الصراحة أنا وين ناكل جول فضيحة، مرتداتهم مش طبيعية يا حبيبي. انتم ميتين برشلونة، رتمكم ميت. هيا. أوه. من وين ناكل جول؟ من نص الملعب سحبهم مساحات فاضية. كوبارسي كونسيلو بز والله خذاهم يمين شمال. اقول لك روى الحارس يا زلمة طبيعي. الصورة هذه واضح جدا. اقسم بالله يا الله اذا ما نجيب جول بس ننهي المباراة ما يزبط. ايوه اخيرا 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 يا الله، الهدف الصدفة هذا اللي جبناه يا اخوان، واخيرا جبنا هدف. شلون ما ادري. رايك يا ليفا، ليفا يأست منك، يأست يا اخي. ليفا صح؟ طبعا انا سرحان، اقسم بالله اني سرحان بعالم ثاني. الله عليك يا ليفا لما تجيب هدف وتجيب هدف وتبارهم. ايوه يا زلمة، من اول واحد صار لي 80 دقيقة وانا استنى هدف، نعست تعبت عيوني حمر. مش مباراة، جو نار يا اخي، اتفه مباراة في حياتي. ليفا يعيد من امجاد. ايوه خلينا ناخذ فرق رائع 11 نقطة يا زلمة، ما بدنا معارات، مش بدناش ترى معارات ابدا. شوف شوف شوف، الله عليك يا. شوف راشفورد لما يتأنى يا راشفورد، والله كفو عليك. او لو ضيعت يا ليفا اشقك شق. الليفا ركنها ب 90 بالرأسية. ايوه يا زلمة، هي مباراة اليوم 1-0. يا زلمة من اول ايش قلت 1-0. ايوه ايوه. خلاص هيك فرق مريح مريح جدا. هدفنا ان 1-0 بس عشان نفرق وناخذ اللقب قبل الكل. لا يجي السنة سهلة، تخيل انتوا السنة الجاية. روح روح هي. الله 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 الله، الثاني الثاني. انه الجوكر 2. انهاء المباراة يا اخوان، انهاء المباراة. ايوه اصحوا يا زلمة، صحوا صحوا، واخيرا صحوا يا اخوان. واخيرا برشلونة 2. ايوه هيك ريال مدريد على النوم. بكره مع اسبانيول. يعني انا بكره اسبانيولي 100. ايوه هاي 2-0 ونوم. من مجموع 89 تقريب 50%، نفس واحد نفس هدف 44. الله عليك توريس يا اخوان، ينهيها الجوكر ويقول لكم الدوري الا يا معلم، خلاص كافي كافي والله. ولو ضيعت يا ويلك فرصة يا اخوان تبعية. شوف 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 كيف، يا سلام. توريس هو طرزان برشلونة، مش الجوكر، طرزان. هيك خلاص خلينا نرتاح فنيا. طلع تفضل تفضل. كويس نجيب جولين، شايف؟ قال يقول زهق على نفسك يا زلمه، والله انك جايب الدوري وين؟ على نفسك يا خالي، على نفسك لا تسلوش فيه. والله والله وين؟ ايش يا حبيبي، دفاعنا تركينه لحاله. طبعا اكيد راح يبلع جول، يعني نبلع اكيد. كبارسي وين؟ كبارسي ولا دارين شيء. روح ابلع، قال يقول ابلع انتم يا زلمه، حسسني انك ماخذ لقب يا زلمه. كبيركم بس ترجع برشلونه تعتبروه لقب يعني عندكم. تخيلوا ما اتفهمكم، ما اتفهمكم غير مدريد. اخوان خلصت المباراة الحمد لله، برشلونه 2-1 فزنا، نقاط فرق 11، امورنا تمام. نوي بعضهم يتعادلون بس لا كفو برشلونه. صراحة هي مباراة امل مباراة للدقيقه 85، هي مباراة مملة جدا، اقسم بالله نعس تعب قرف، كل يعني اسوء مباراة اشوفها بحياتي. ورافينيا ما فاتح كل الاحوال خوفا من يعني اصابه، هو عدو جاهز يعني كرت اخضر معه. كفو برشلونه، وليفا اعطانا الامل، واكيد التوريس طرزان برشلونه جاب الثاني. بكره برشلونه ان شاء الله يا اخوان، مباراة راح نحضر مباراة الاسبوع هذا ان شاء الله، مباراة باريس وبايرن باذن الله، اذا كنا فاضيين راح نصورها، راح تكون مباراة يعني نارية نارية نارية. نلتقي لهذيك المباراة، والسلام عليكم ورحمة الله وبركاته.